جی ماجد سمت بلیدہ دمگا جو ہستے ایف سی سرا تیرگاری کنک بتا ویرانی اور ٹپیانی چھ حالی تفصیلات بھی دے جی ضلع کیچے تحصیل بلیدے دماغ رونگان ریکوا ناشناسی مردمہ ایف سی اے سرا تیرگواری کتا سرکاری بنشون ردا اوروش آسرا ایف سی اے یک کارندہ بیران بتا اسے کارندہ ٹپی بتگا غیر مصدقہ اعلانی ردا سلا بندی مردمہ ایف سی اے سپاہیانی توپنگ برتگنگو بلے سیکورٹی بنشون گشگائند کے ای اوروش فتنہ الہندوستان ناشرکارن کتا بلے توپنگ برگے گپ دروگی جی ماجد ذکے ہم تربت ڈپٹی کمشنر سرا عرش کنک بتک آئیے ذمہ واری کا زورتا جی کیچا یکبری پدا جاورال نگیگ بتگا زی ڈپٹی کمشنر کیچ بشیر احمد بڑیچے گاڑی سرا ریموٹ کنٹرول بمب روش بتگا کہ نو لیویس کارندہ او یک راگیری ٹپی بتگا او ای ویل ذمہ واری انگتا کسا قبول نہ کتا باز محنت وارا